علي البريقي، علي البريقي يلعب كرة، علي لعب كرة من الجهة اليمين، والمحاولة تمرر ممتازة في داخل منطقة الجزاء، فرصة مثالية، ممكن التسجيل. الله، هدف أول، هدف أول، يتقدم بغداد بونجاح. شهادة النجاح دائما للنجم الساحلي ببغداد بونجاح، يتقدم لفريقه بأول هدف المباراة. يا سلام، واثق الخطوة يمشي بونجاح، واثق الخطوة يمشي بونجاح، يسجل الهدف الأول، 1-0 في المباراة. ممتازة جدا، بكل ثقة استلم الكرة، تقدم، اخترق الصفوف وأودع الكرة الشباك. يا سلام، الله الله على الثقة، الله على المهارة. شوف الكرة، حتى التسديد يتطلب مهارة. هنا المهارة حاضرة من بغداد، هنا المهارة والمحاولة كانت ناجحة للغاية من بغداد بونجاح. والأغاني الآن تبديل، هذه كرة ملعوبة، النجم الساحلي يستعد، وكرة فيها، الله، جول! الله يا بغداد، يا ولد يا لعيب، يا ولد يا لعيب، بغداد بونجاح. قلنا لكم بأنه السلاح الفتاك لا يحتاج إلى أعداد موجودة معه، هي فقط الكرة تصل عنده، كل الحلول عنده، خلوا الكرة تصل عنده، الحلول كلها عنده. سجل الهدف الثاني، سجل الهدف الثاني، لعيب بغداد، لعيب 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 لعيب، حط الكرة في 90 يسجل الثاني. والله صعبة والله.